هونئن ته اسان جي ملڪ اندر رشوت جو هزارين واقعا پيش اچن ٿا. پوليس کان ويندي هڪ آفيسر جي ڪلارڪ تائين رشوت جي بازار گرم آهي. پر هي همراهه سنڌ ريونيو کاتي جو officer sub registrar Ismail Rahpoto Karachi جي ڪلفٽن واري آفيس ۾ هڪ شهري کي پنهنجي ملڪيت پنهنجي نالي ڪرائڻ دوران سرعام رشوت وٺندي سندس وڊيو سوچ ٽي وي کي ملي وئي آهي جنهن ۾ واضح طرح سان ڏٺو وڃي ٿو ته. اڄ مان ٻڌڻ مان ڊاڪٽر صاحب توهان کڻي وٺو. نه پر توهان جڏهن موڪليندو ته هو ڪندا نه اها ڳالهه ته اها نه توهان وٽان اگر سال ليٽ ٿي وڃي. اسان وٽ ٽائيم لڳندو آهي ٻه اڍائي مهينا هونئن روٽين ۾ لڳي ويندا آهن. اڇا. مان پروسيس طريقي سان ڪار ڪندو آهيان. ٽيڪٽر جو اهڙو مسئلو ته ناهي. ڊي بڪ ڪمپيوٽر چڙهڻ اهڙي ڪرڻ ڪرڻ ظاهر ٿيندو. ايترو معنيٰ هتي اسان جو ٽائيم لڳندو لڳندو آهي. اسان جو ٽائيم لڳندو لڳندو آهي. پر پوء توهان جو نالو ٻڌايو سين سائين عزت ڏني ته خير ڪو مسئلو ناهي جيئن سائين چوي. پوء سائين ڪل دفعا اها ناراض ٿي ويندو الائي ڇا؟ ها. نه نه ڪو مسئلو ناهي. نه نه ڪو مسئلو ناهي. ڪٿي ڪٿي هو به روز ڪن ٿا ڪجهه رکن ٿا پر ته انهن جو به ته سسٽم هلڻ کپي نه وري بجيٽ ڪن ٿا وري ان کي فالو ڪندا تان هينئر ويو ويو ڪرائي وري دا ٻه ٽي کان پوء ان کان پوء ڇا ٿيو ڪٿي پهتو وري ايندا وري ايندا بس ٿورو گهڻو ڀائٽو ته ڪرڻي پوندي ڪجهه نه مرضي هن جو. توهان مون کي 35,000 ٻڌايو سائين. اهو هتان جو خرچو ته ٻڌايو اهو ان کي ڇڏي ڏيو اهو ڪيس ان کي ڇڏي ڏيو پوء ٻيا خرچا به آهن. اهو اڃا وري نه 15 سو پوء توهان کي گهڻو ڏوهه ڏيڻو لڳندو ان کي ڇڏي ڏيو توهان. اڇا سائين کي هڪڙي سڌي ڳالهه ٻڌايو ته هر ڪيس تي سائين جا وٺندا. ها اهو ته هر ڪيس تي گهڻا وٺندا توهان گهڻا وٺندا؟ 25 مختلف آهن. ڊپينڊ ٽو ٽائيٽل. سائين جو سڀ پاور آهي. سائين کي مان چيو ته سڌو سائين واري ٽائيٽل سائين مٿان يار بس گهڻا ڏيڻا آهي ته ڪم ته اسان جو ها منهنجو ڪم جينيئن آهي اسان جو پر سر هي هو ڪهڙي کاتي ۾ هوندا آهن؟ اهي به ڪندا پسند ڪندا جو ڀائي نه وري هي ان کي ته اصل جو يار دوستي ۾ بس هلون پيا وري خوشي سان اهو ناراض ڪيا ته واپس ڪندا نه جي سر ناراض خوشي سان سائين جو ته خوشي سان سر هاڻي نه ڏينداسين ته وري توهان روڪيندا نه اسان کي ڪٿي ڪيس نه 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 بي فڪر هو هينئر بات سامهون آ سنگ ساٿ ۾ ها خوشي سان آهي ته ٺيڪ آ نه ته ڪو ٽينشن نه آهي چلو ڪندو ها سر هتي نارمل ڪيس ۾ اهو آ جو هوڏانهن سر اهو هوڏانهن مطلب مائڪرو مان ڪليئر ٿي جلدي توهان پاڻ پاڻ ڪرايو ته ڪو اشو ڪونهي بس ڪو اعتراض نه آهي ها مائڪرو جيڪو ويندو آهي ان جو سڄو سسٽم هوندو آهي جلدي ۾ ڇوڪرو موڪلي جلدي 1000 هتي ڏيندا ني ان حساب سان ٻيو ڪو ڪجهه ڪونهي. هيڏانهن اچو سائين. اڇا مهمان صاحب یہ جگہ کتنے میں پڑا هلايو روبی کتنے میں پڑا روبی کتنے میں ڈیلکس۔ اڇا هن جو ذڪر ته ناهي هن ۾ ڪٿي. خرچي هوندي اٿن. فيس ها خرچي هوندي اٿن. نه آفيشل ڪانهي. نه گهڻا ڏيڻا. جيڪو ڏئي ڇڏيو محبت ۾. 1000 رپيا صحيح آهن. نيچي چلو نيچي چلو. پوء ٿي ويو سائين. ها سائين ٿي ويو. پلان ۾ 400 هي 400. اڇا هي ڪٿان ڪڍائيندا آهيو. هي نادرا مان ڪڍرائيندا آهيون. هي ڏسو نه جيئن هن ۾ ڏيکاريومانو نه هي لڳل آهي نه هن ۾. ها اڇا. ڪڍي ڊاڪيومينٽ ۾ لڳائي ڇڏيندا. ها ڪڍي ڊاڪيومينٽ ۾ لڳائي ڇڏيندا. اڇا ٺيڪ آهي. اڇا ٺيڪ آهي ٺيڪ آهي. ان ڏينهن تان مان اندر ويٺو هوس، تان جو ڊاڪومنس ورتائين، مون کي چيس سائين هو هيئن ٿيو هيئن ٿيو، مون چيو يار ڳالهه ٻڌ، تون مون کي خبرون نه ٻڌاء، مون کي ٻڌاء ڪم جون ڳالهيون. اصل ڪيس هن توهان کي ٻڌايو ئي ڪونه. نه مان پئسا به ڏئي ڇڏيا. سب رجسٽرار اسماعيل راهپوٽو رشوت وٺي جيب ۾ رقم رکندي نظر اچي رهيو آهي ۽ سندس ڳالهه ٻولهه به ڪري رهيو آهي جڏهن ته سب رجسٽرار اسماعيل راهپوٽو آفيس جي ۾ غير سرڪاري ملازم رکي سندس ايندڙ شهرين کان وڏي تعداد ۾ رشوت وٺي ٿو. ذريعن مطابق وڊيو ۾ نظر ايندڙ مظهر راڄپر ۽ آفيس پيون جي علاوه باقي ڪو به سرڪاري ملازم ناهي جڏهن ته ان غير سرڪاري ۽ پرائيويٽ ملازم sub registrar Ismail Rahpoto personal طور تي شهرين کان رشوت وٺڻ جو ٽاسڪ پنهنجي پرائيويٽ ماڻهن کي ڏئي ڇڏيو آهي جڏهن ته شهرين سنڌ حڪومت کان اهڙي ڪرپٽ آفيسرن خلاف سخت ڪارروائي جو مطالبو ڪندي سندس نوڪرين مان فارغ ڪرڻ جو مطالبو ڪيو ويو آهي. باغي ساگر پوار، سوچ ٽي وي، ڪراچي.